گوڑا ہی تاک دے اصل آغاز دا کاننگ بے دیر بس خدا چاہے صحت ناوالٹ کرے داٹی مختلف وٹامن کو وٹامن اے بی سی اناور دانا گڈے ٹی وٹامن ڈی نا کرے بھرپور مقدار موجود ہے. تینکل برامز بس کنی شیطان لکھا لگا فے بس یہ گوڑا دریٹ کارے میں جوڑ کر 11,000 دوی سخت کری ٹک بنا رب العزت ناظرین گا پنان عزت مند اورو کا نم خن رے کنا نو باغ سیٹی کچاری ان سنگتا کل ساڑی ہو داڑے کرے سیزن کرے کچھمے وجاتا تیٹی کرے زردلو نائن بہرحال تیرا مٹتے نٹھے تو ٹھیکیدار صاحب ہم ساڑی یہ سنگتا کم تو دفتے انگڑا صرفین ہے کہ داورنا امر مسونو فصلہ کنتے اللہ معافیت بعض وقت کرے داڑے خیس کننگ پلنا دوران و ترونگڑنا نقصاناک ٹھیکیدار منیر احمد صاحب ننتونے منیر احمد لیڈی صاحب دا سے کرے اڑنگڑا عرفین ٹھیکیدار صاحب ماشاءاللہ دا باغ نم تونے تو زردلونا سیزن ہے خالی تو بہت زردلونا عرفین زردلونا بارہ وٹ گڑاس کہ داورنا ریٹا کمرو فصلنا جند میونا مرے تو دا بارٹ گڑاس آغا جان الحمدللہ زردلو تو باز بہترین ہے فصلم داوار صحیح ہے لیکن ریٹ افک مسترا ٹیمس کس سکے دا مستس تو 1100 چلیں گا دا سر ریٹ تمیسا یقین کی اس کم از کم 200-250 بس سنی 200-250 تو کم از کم 70-80 روپیہ کاٹنی 70-80 روپے کرایہ تو کراچی اس کا بننا چاہیے. اچھا دا مزدورہ تھا کم از کم 1200 اسی دن دہاڑی تو دافتے غٹے خلے لیکن ہچ پورا ہی تنگا ٹھیک اگے اینگان سیٹھا تو ایت کے نہ کہ بھائی دا انت قصے اور دا زردلونا دا تو ہچ پورا کنگا ٹی فس ہو پائے بھائی ہم زیادہ بس سنے دا بہانہ کو لیکن نن فل داوار خسارہ ٹی دا زردلونا حساب وٹتا ٹھیکدار مونا تو لیو کہ دن یہ تسجیبو کری سنتے کہ ارگڑا مہنگا مننگا ٹی زردلو ہیں تو خدا کل لیکن زردلو آغا جان سستا بننگا ٹی ہچ خبر اف کنت قصے لیکن دا باز آلان کی گچے نو کرے نسل سے دا پار نری پارتے. اچھا جوانو کا پس کرے رے دس دا نم کرے پاو کہ دا نما دا باغٹی 8 قسمنا زردلی برے دا ٹی 4 مغز مریٹی تے اچھا سردی مریٹی تے اور دا آخری کو دا نری پارے ڈوم مریٹی تے جی 4 قسم الحمدللہ ریٹ نہ دا کرے مطلب کھلا مس 4 مغز بسی کو کپت سردی واللہ انا ڈوم بھی بھلا دانا والا او کپت والا انا دا کرے نری 4 مغز نہ پارس 4 مغز تو اونا مغز اک 4 ون چکر نہ اونا پینندو نے ہا جا اونا 4 مغز نہ تو اونا مسدا دی گڈے تو گڑاس مرو نہ گڈا ایرٹ ہماری سنگل نمبر فرق سر جی اچھا جواننگ امو دی جی جواننگ لیکن دا نری یارا کر دا سائیں اچھا دا باز بہترین اس لیکن دا نریم دا ورنا بنگونی انتا تا چاو قیمت نہ او مچ چنک مسنے چنک تو حقیقت مسنے خیر جان دا سے نہیں انگڑا صرف نہیں پاو دا پاکے انتے دافتا انتے نہیں دا سے حکیم اس دا سے حالانکہ بوتارو مریس لیکن نن پن بوتاری بڑا رپنی ان ننی اندار رپن کی دانا افادیت انتے دانا فائدہ کر آغا جان ماشاءاللہ دا باز بہترین و خوش ذائقہ و فروٹ سے اور داٹی کرے صحت ناوالٹ کرے داٹی مختلف وٹامن کو وٹامن اے بی سی اور دانا گڈے ٹی وٹامن ڈی نا کرے بھرپور مقدار موجود ہے اور دا کرے قبض کشائے اور دا کرے قبض پرغک خصوصاً دا موٹے میں باز جوان کارم کک مطلب زردلو نزی آگے دیر کنس تو گوڑا ماشاءاللہ باز جوانو زردلو میں ویسے دیر کننگا پر غڑ باد پیڈٹی غڑ باد کی اچھا دا گوڑا تو بس فائدہ مند بس دا گیس دا مرک نا دا انتے قبض پرغک لیکن دا دیر کنو یف اویتے مزاکٹ پارے دیر کنو یف بس دانا کیرے دا دے کنک کو کپت دانا مو ارک خستہ ترے گڈی تھا نا وہ دے کنک گڑا وہ باز عزم کیک تھا عزمم کیک تھا اور گیسے تم خلق اچھا گڈا تھا جیو اچھا دا جیسا کراچی امون ترنگا ٹیوری خواجے جیو دا کراچی آئننگ آغا جان اور دا چونکہ نری کرے دا مچ سخت ہے نا دا لاہور اسلام آباد اونگم کائک لیکن اینو پگا اونگیا گاڑی نا سہولت موجود زیادہ کراچی آئننگ ٹی اول ٹی ماشاءاللہ باز جوانس
داسا لیکن اسی گڑاس نہیں اور ٹھیکیدار صاحب نرتو مات یعنی رفو کہ دا اسی نم دانت کرے دے ڈاکٹر ناانصافی کر ریسٹس دافتے ٹی برے کہ میں نم پانتا شغالی ہو لازو پینی او شغالی ہم وہ وافر مقدار ٹی دا باغٹی ہمارے پین جاگاتے ہم لیکن اچھا چمڑی ہے راسٹ تمہارے چمڑی ہم شغالی چمڑی نہ بارے ٹیم گڑاس کب خرخن اور چمڑی وہ جو چمڑی تو نہیں تینٹ خانوس دا بلا شاید ٹی یرا گرمنگا کراچی لاہور اسلام آباد اوڑے کرے گرمی نا موسم جون جولائی ٹی ہونا شربت جوڑ کرے بالکل سر وہ کرے گرمی نا زور ہے خلق زبردست. اچھا داڑے میں چلیں گی داڑے ہم چلیں گے ننا علاقے تھے نا ٹیم پودینو علاقے سے داڑے وہ گڑانا تو اچھا اس تے سرے ہونا گڈا خرے مرے وہ امو دے شخالی اونا گڈا خرے نے اونا گڈا غانم باز بلو کارے مس لیکن داڑے کی ننے یارا نرسری تے درخت تک مل رہے تو اونا امو خرے ننگا گڈے ٹی پیوند مرے رہے. اچھا بس کسی نن گز گنا بندہ سے بس سنن سائیں پرز سن تو ار صاحب کھچن تے نے پا نن کے ہنا خوشن با نن الا کڑی دانے ودی مرے نہ کہ پین کے گز گٹ میں کا جی او گز گیلا کٹی دولے نہ داوڑے نفق دا مفق اچھا وڑا دا کا دٹی دیر چمڑی موڑی بس کنے نہ لچا مڑی دینا کان نہ پھساری تن ہلے نہ دکان تے ان ہلے نہ بے دیر کے نہ یان تا مکین اچھا کلک کلی کاتے ان تم کٹوں کونو پینو کرو کلی کو خنا دپنا سڈرو او کلی کو خدانا دپنا دارو مارو ٹی چا جی او شاپنا چمڑی تو دے رہے نا چمڑی تو نہ ہن دے در بھلا تھالے پھر کے نہ پنچ شش رکھ کے بھورے نے بیٹی نظر بورے نہ زی آتا گڑا سائیں عقل ہم پیش نہ اچھا غجا داڑا نہ رف دا چمڑی سالن کیرے والا پدا تیریت کرے تیریت ٹی والا صافو خری شاغ نہ تھلے اچھا نہ بدانا پورا نہیں سالن نہ گپی کرے سالن نہ تبارے ٹھو سالن سال نہ تبارہ دادے تخنا دیرٹی سر او دا چھوڑے او چھوڑا گام پت گڑا دادے دون دو اٹنت کے نہ تھے پچھلے نہ تھے مشکل تھے مشغاڑے تھے موج گاڑے نہ تھے موج گاڑے گام پت پیما سیما سندس کوٹھے نہ مسالہ نام با ٹماٹر مساغے نہ مطلب تو پیما بو شاغے نہ بس گڑا تالے کے نہ پور رشتہ دہ رکھ کے بیٹے نے گڑا کھلنا نہ مچ مارے نے گڑا دون پاوا سے نہ کچا خریش کے بیٹے نے تھا گڑا ہی تاک دے اصل آغاز دا کانے بے دیر بس خدا چاہے جی نن کہہ رہے اصل ہنا علاقہ نہ جی او شیلا کی کانا سندھ علاقہ او دا سبرے نہ انا تینا غریبی ہے دا یو کارے میں زمانے او نے جی او ماشاءاللہ مرے سمجھ اٹم چناو نو سے نو سارے اللہ گنج تی سنے کا چار مارو ارا برام کرے نو ماشاءاللہ ماشاءاللہ سمجھا سب دا پا کنتے لو جی برام دا سر مخلوق دا ننو مرین برام پا اورا والکتی سر کستینا شوکٹ کے تو نما برام آما مس ننا برام اولی اسی مارز مسو کا پد نیاڑیک مسو پدم پای دفتیان ایتی تین کل برام بس کنے شیطان لکھا لگا فے بس یہ گوڑا دریت کارے میں جوڑ کر 11,000 دوئے سخت کری ٹک اور 11,000 ہم بچہ سنا دے خانی سالیت دے سجو دے پھیری کے نا باغٹ پہ نرنگی نو نو کانا ایڑے کبرے نے داڑے کامل نک نبار سنو تو دا سے نہیں انت پاس مخلوق است عراف کی پار ادا برام کی نفتی کنت کلا وسیت سے بس سوفتے کہ ایرا برام کی کہہ رہا نا بس سی پر کو پٹی تھا تو والا میں تو پہن رغم کی چار اس کا مکر بابا اصل آگے مشورہ ہنا دے تو بس ہم اسٹ کافی ہے سمجھس آگے اے شاؤں کٹ جی بسم اللہ نہیں تو نہیں خبر ہے کہ نتیجے تو ہمارے پتہ تو پتہ ہے ملا والا کیسا مسجد والا فینا نتیجہ فینا مر اما کیسا ملا کرے ایرا برم دانگوری ساکے دانگورو سمجھس ملا کرے ایرا برم وقتی ہی نہ کر پینے سے بس پائی ملا نہیں انو وقتی پائی کنا ایرا ضعیفہ اسرتا بجمر ایک دیر گرم کے اسرتا پوچھا تیس تیری کے بس یہ بش کی مسجد گھر گڑا تیار ہے بس بینی و برے و نماز یہ ہو رہا ہے آخر جو آئی پائی کا پدا خواجے کا پا اے پھیری کریسا کرے ایرا برم پدا اے مولا نما حلہ بسکا سنجس اے مولا نما حلہ بسکا بسم اللہ الرحمن الرحیم بھائی
نن کرے سندان بسن ٹیپولان داڑے بسن کلا تڑی دا ٹیما کلاتنا سیزن مزن لنک ماشاءاللہ اور دا ٹیما نن بسن ٹھیکیدار منیر رحمان باغٹی ماشاءاللہ نن کرے زلزلو دا خاص کر مزہ یل کونا ماشاءاللہ اور نما محفلٹی شامل مسن نانا باز سر آباد مسک اللہ نمے سلامت خے ماشاءاللہ اللہ خوش کے میں داپا کہ ہم لگانے ہے زردلو نہ تو پنیل زردلو ماشاءاللہ نن تے گڈے زرے اوفتا کسے دا خصدر نن قسمہ کو دا تپنا برا لنکی ماشاءاللہ کھلتا خیسنو نن گڑا درختہ دیں کشکان گڑا سننا کا کمن ماشاءاللہ باز مزہ تسن کشکی کنگ نہ ہونا او نہ کرے پین باز مزہ سے نہ خاص ظاہر ہے وہ تو نم کنا خل پے زردلو کم پر چمڑی کرو جی خاص بس دا کا نہیں اس کا بریک بس ہم چمڑی دنے سر میں ٹیپ لائٹ نہ لا کڑی اور کہ اراتا سر مارے کہ ماشاءاللہ وہ ہم سو رائٹ رکھتا ہے ننا وسان 13 لنگان اچھا کو بھی نہیں جی باز مہنگا مارے تو داٹے بس دا خاص کر مزے تر کو ماشاءاللہ باز خوش عزت مند اور کا سنگت تو کچاری مسک اندہ امید ہے پروگرام پسند کر رہے برو کا پروگرام اس کا موکل خوانا ہے اللہ نہ